Assalamu alaikum malgaro umeed da chi khabai ta so tolo ta payne video ki har kalewa ma nurazai chi da nan no video shuru khamalgar no wast kho wala dara pas da ma aw mal makhlas minzo no mal zawa lag bar trauza khuchri bal kamre tara lam juma zala da gara odi da supari mera odi bi juma da bota lag tak kama خمر کرن سپارے متڑی تکلی او وس پر پکے ولا گوما خمر کرن زات می پکے ولا گو خپل لیپ ٹاپ کین سر ڈیٹا س کار مارو نو ما زبدا کار و کمپل لیپ ٹاپ پانی اتے ایچ پی لیپ ٹاپ تے نو ما ویل وس پر کار و کما خمر کرن زما بل ویڈیو شوی دا اغز پر لیپ ٹاپ پانی ایڈٹ کوما نو امید دے کدا ویڈیو کو شوی نی ویڈیو لائک کئ اور شاہ دار پکلاس کی والے ویڈیو چتا ہو ویڈیو کا نہیں میرا اگلی نو دا ویڈیو میں جوڑا کلا نماز سنچے ٹول تشیر گئی اور سلام